هلو، اهلا وسهلا بكم معايا في قناتي تعلم الماني بالعربي. تعالوا نشوف مع بعض هنتعلم ايه في درسنا النهارده من كلمة واحدة بس، وهي كلمة تغيتن. تابعوا معايا الفيديو واكيد هتتعلموا وهتستفادوا منه كتير. طيب خلينا عارفين ان الكلمة الاساسية معانا في الدرس هو فعل تغيتن. تغيتن يعني يدوس او يركل او يرفس. تغيتن هناخد امثله على كده. Bitte tritt nicht auf den Teppich. Bitte tritt nicht auf den Teppich. Bitte tritt nicht auf den Teppich. يرجو عدم الدوس على السجادة. مثال آخر. wollte gegen den Ball treten und ist dabei ausgerutscht. wollte gegen den Ball treten und ist dabei ausgerutscht. كان يريد أن يركل الكرة وانزلق. ولو حطينا قبل treten ein هتبقى eintreten. eintreten بمعنى يدخل أو ينضم. مثال treten Sie ein. treten Sie ein. treten Sie ein يعني ادخل أو تفضل بالدخول. أو ممكن أقول bitte eintreten, die Tür ist offen. bitte eintreten, die Tür ist offen. يرجى الدخول، الباب مفتوح. ولو حطينا قبل treten auf هتبقى auftreten. auftreten بمعنى يظهر، يحدث، يتصرف. ناخد مثال zum Beispiel bitte freundlich auftreten. bitte freundlich auftreten يرجو التصرف بلطف. ولو حطينا قبل treten betreten بمعنى يدخل، يخوض، يدخل إلى. zum Beispiel مثال bitte den Raum betreten. bitte den Raum betreten يرجى الدخول إلى الغرفة. مثال آخر betrat den Laden und kauft etwas. betrat den Laden und kauft etwas. دخل المتجر واشترى شيئا. لو حطينا قبل treten zu هتبقى zutreten. zutreten يقترب أو يدخل. zum Beispiel bitte zutreten und Platz nehmen. bitte zutreten und Platz nehmen يرجى الاقتراب والجلوس. trat vorsichtig an das Fenster. trat vorsichtig an das Fenster قرب بحذر من النافذة. لو حطينا قبل treten an هتبقى antreten. antreten بمعنى يبدأ، يتوجه، يتصدر. antreten zum Beispiel trat an die Spitze der Gruppe. trat an die Spitze der Gruppe تصدر المجموعة. أو بمعنى آخر انتقل إلى مقدمة المجموعة. طيب وبكده يكون خلص الدرس بتاعنا النهاردة. أتمنى تكونوا استفدتوا معانا. لو عارفين معاني تاني لكلمة اتغيتن ممكن تكتبوها في التعليقات.
ولو حابين نتكلم عن اي مواضيع معينة ممكن برضو تكتبوها في التعليقات. تشوس.